मोहम्मद हुसैन होलकरा पंथी अपना पहला तीर हाथ से जाया फोड़ लाने में नाकामयाब। दूसरा बार से अपना पहला तीर ठीक निशाने पे रखते हुए कमान को ऊपर उठाया, ठीक टारगेट से मिला, खींच के छोड़ा सीधा सर्कल के अंदर हमने हाथ से जाया फोड़ जगह खुरी कृष्णा सी तो कदा तो ये चालू सुन बढ़िया बढ़िया दो organized by just in collaboration with the Nehru Yuva Kendra Bachin Sungati Youth Sabha Parties. Chana Dua Khaon Bahut Bahut Mubarak, Bakti Dining Ati Winnerun, Ati Modern the Archerian Ati Scenic Shilik Se, Dian Ati Apati Dona Bakti Runner King is Khaon Bahut Bahut Mubarak Yara. Da Yantes Zavadas Pani Sungati Dedi Kaja Suratan Yutu Dika Acha Zia Sai Pasanski Dika Acha Sam Testana Sarkal Kanamana Dana Kharkor Kukhana Da Gamayanti Lusa Tukhana खाना उससे पता चलता है कि एक तो इंसानी चाम तो शौक और चाम तो यहाँ तक प्रैक्टिस दे सारे का बालसु बाकी रहा दिखा गाती फोन उन्होंने जिस की दिखा गाती ग्राउंड ही बारे हैं बेशक दी ग्राउंड पे कह रहा हूँ ग्राउंड को बहुत पुराना इन ग्राउंड को यहाँ मतलब ना नमारा 15 साल चीना पहला दी ग्राउंड को आते दिए अर्चिरी का चोस मिंदे तरह आते पहला आते दिया नुक करगिल एजुकेशनल सोसाइटीज इंचिंगर्स दिन शुरुआत करा वाटर शेयर चीज उसमें सोते हैं Dedele pela da fans pomates are stians la ina ki stians de gente que agradece tus pin dedele doctor din DC dedele agradece de shuru vas kan de kan tik di sharma ki ground pon ja se de kan de da fans to shuru somin chana inshallah rahman di kan agradece di da di jaga mozun du baki anti honorable councillor sahab na mohates prata se di ka chi chi kami yo na di kafi kami yo na dara misal ke to par chipane di shirt un matam se nardo mochi jaten chu ye khale یوزا شی شو خراب بندو گتے زیان طریقہ چے کر سکس پیننا کتور دمو پین تو زاس سٹیئر سنتا سے دو دو ندی کا ٹوائلٹ فیسلٹی ضروری دو دونا گراؤنڈ پر دمو سے چوار گوشا دو دو گتے سرا تھا سی انشاءاللہ دیسنگ اجس پلان ہے جاتو سے تا گراؤنڈ کو دے دے بچے نا تے نا تا گراؤنڈ کی چیز کیوں چا منا ضروری نہ رہا دمو گراؤنڈ چے ہر گاؤں میں گراؤنڈ جو ہے وہ مناسب بھی نہیں ہے ہر گاؤں ارت دانا تے ملا مل سارے گا جین رہے گا یا دین رہے گا پھانچین لیکن علاقے ہن ٹورنامنٹ چسٹو تو مینا گراؤنڈ کی نتا ضروری ہے ویسے مندا گا چا کوئی نہ کرا کوئی نہیں گراؤنڈ پو پورا گتی ڈسٹرکٹ لیول کا گراؤنڈ تاری بن پھول دان سے دنا ہے کا ہر کوئی ٹورنامنٹ وہاں فٹ بال بھی کھیل سکتا ہے کرکٹ بھی کھیل سکتا ہے ساتھ میں انڈور سٹیڈیم بھی بن گیا ہے یاراں کو چھنا دو سو چیز ہر علاقے ہن ضروری چھنا دیو گتے انشاءاللہ رحمان نتس کوشش بس دی گراؤنڈ پوانتے دھنی بس چیت تاکہ گتی پورا علاقے ٹورنامنٹ بھی کرنا تس ارگنائز چھ چھ واگن آرچر می مین اف دی سیریز انور یوباتا اس کے لیے میں سی سی کا جو فیروز خان صاحب سے ہو تو اس نام کو لے لیں شکریہ سر آرچر می لوکل آرچری میں مین آف دی میچ حاصل کیا ہے محمد ہلبی جنہوں نے 6 پوائنٹ حاصل کیا ہے محمد ہلبی اسی بات آج کی اس ماڈرن آرچر کا ونر آپ ہے سینک شلک سے لے لے میچ کا
मॉडर्न आचार में रनर अप रहे हैं सैनिक स्लिप से। सर अब अपनी जबान में सर ड्रिंग मतलब सोचला सर ये जो कलर किस दिन बस्ती का ट्रेडिशनल ना मॉडर्न इसका जस्ते सर तो दी बारे आपके क्या ख्याल है دیان یارا درینگ دی تورنمنٹ پتی کا ارگنائز بس دو گران سول دیان کھوز گاتی اتا پوی دا فاس پر نا گاتی ٹریڈیشنل پنا ماڈرن پنگ اس کا جب سے دو گاو مانا ضروری نیرا برے وقت یہ سابی کا گاتیز ماڈرن پوان گاتیز اپنائی بار گوشین خاص کر گاتی جوان فرون گاو نیرا گا نیشنل لیول یا انٹرنیشنل لیول کا کون مقابلہ بوک سامنا رہے انٹرنیشنل اکیومنٹ پر بینے گاتی ٹریڈیشنل اکیومنٹ پر جائیں اونچہ میں چھانے دو ہوں گاتیز گیم بو پرموڈ بچا لیکن ساتھ ساتھ گاتی اتا پوی دفانس پوی گاتیز زندہ جا پمانا ضروری نیرا چیز بنا گاتی اتا پوی دفانس ان چاہیں گاتی یرا گاتی گنچلامین گاتی زنین دون گاما گاتی قومی پہچان چین دون گاتی جک پر گوشین زندہ تاب جاکی گاتی قوم بھی پہچان بلوشین تنگ گاتی مارڈن پو اب نئی بوک زرین گاتی یوت پی گاتی ثقافت پو گاتی لباس پو گاتی پرانا کھیل گاتی پھانگ لوچھانا کرتو گاتی مانا قومی شناخ پو کران ختم چاچین تھینک یو سر